تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 687. در این برنامه هنرمندان علی اصغر بهاری و فریدون حافظی قطعاتی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 687 تک‌نوازان.